اے اللہ، چہ شیطان ولیگری مارا نجات بدے یا اللہ۔ درود شریف ختم۔ نوں گوشی برئے محمد عربی ءَ توار بکنے، من شما در کت نہ کنے، تا من محمد و در مکن۔ رسول علیہ الصلوۃ والسلام ءِ اخلاق بچا۔ گوشی بیارے دری کناں، نوں کہ کپتا دری کنے۔ مشکلے ہست؟ ہچ نہیں۔ اے جتا شے بٹن۔ انو درائے کہ گوش کنی بارے۔ نی واجہ، ہنی بٹن ما جا بلکہ اے نہ جتا بوتا۔ عبداللہ۔ نہ، اول ہنچ بیتا، پیسر ہنچ بیتا۔ جزاک اللہ۔ ہستے؟ ہاں، ہستے۔ ہاں، یہت محمد عربی بست چیلکا ابو جہلارا، وتی دشمنارا، وتی دشمنارا وت دستان وت کشگیں چہ چاہا۔ اللہ، اے اخلاق محمد ہے۔ وقتی کہ درے کو، او منی براتاں، ابو جہل ظالمی ءَ بچار، ابو جہل ناشکری ءَ بچار، ابو جہل غیر انسانیت ءَ بچار۔ وقتی کہ محمد عربی ابو جہل ءَ شہ چاتا در کو، ابو جہل چا جہلیں چاتا کشت ڈنا ایر کو، بایدیں ابو جہل محمد سر ایمان بیارتیں، محمد شکریہ را ادا بکتیں۔ هل جزاء الاحسان الا الاحسان۔ ولیکن اللہ ءَ اشی دل سرا ہما پیمیں مہر جباریت جتگ ات وتی، ہما مہر اللہ ءَ جتگ کہ ابو جہل ءَ را ایمان نصیب نیا، ابو جہل ءَ را اللہ ءِ رحمت نصیب نیتا، ابو جہل ءَ چہ اللہ ناراضا۔ ابو جہل چی گو محمد ءَ را؟ گوشتے، اولا من شک بیتا کہ تو ساحرے ئے یا نا، بلے ہنی کہ تو منا تنہا شہ چاتا کشے، من یقین کو کہ تو پکائیں ساحرے ئے۔ اے پیمیں ظالم، اے پیمیں دشمن سرا محمد احسان کنگے۔ و اگر یکے منی تی واسطہ چو بکا، اے ساعتا کہ ما بگندے چاتا کپتا، گڑا ما چیلک زوریں دری کنیں یا ہما ڈوک مستریں سرے جنیں؟ ہاں؟ کجا کارا کنیں ما؟ منی حالا ما ڈوکے کارا کنیں ما۔ اللہ اکبر۔ دوستاں، براتاں، انسان اگر درگزر بکن چہ انسانا، اللہ آئی را معاف کن۔ ادا دومی مسئلہ اساسی کہ ادا بیان بو، ایشت و من لوٹ شپی اے مسئلہ بارے، چون اشی ہم جزء اخلاق رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ نبی علیہ الصلوۃ والسلام ہر جا اگر یک شخص مریض ببوتیں، بیمار، رسول وتا رسیں آئی حال پرسی۔ اے وشیں سنت براتاں، اشی ثواب سک بازیں۔ توجہ کن شپی من اے موضوع چند کلمہ شمئے مبارک خدمت عرض کناں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، عن ثوبان ان المسلم اذا عاد اخاه المسلم لم يزل في الجنة حتى يرجع، رواه مسلم۔ مردم برات، وتی بیماریں برات واسطہ رو آئی حال پرسی ءَ کہ آئی لوگا، چہ ہمدک چہ وتی جاہ در کہ تو اود رو، اے شخص جنت باغ توکائیں، حال گروک۔ مریض کرا نشتہ جنت باغانی تہائیں۔ مریض ءَ را تسلی دن جنت باغ توکائیں۔ وقتی کہ چہ بیمار کرا چست بی وتی لوگ رسی، نیش جنت باغا در اتکا۔ سبحان اللہ۔ بیمار ءِ حال پرسی کنگ گویا کہ جنت توکا قدم جنگے۔ براتاں، مرچی مئے توکا محبت گارے، پرچے گارے؟ محبت نی لوگان توکا۔ ہمسایہ، ہمسایہ لوگ کش پہ کشاں۔ چند روچ مریضے، اے ہمراہ جست کنے، ابا، ما اشکتا تی ہمسایگ بیمار ہیں۔ گوشی، واجہ من صحیح نہ ہاں۔ اچھا۔ ابا تو آئی لوگ کشا ہے، تو پچے صحیح نہ ہے؟ معلوم بی کہ ہچ یک دگر رابطہ نیست، احوال پرسی نی، جستجو نی۔ حتی بعض جاہا جنازہ در اتکا چہ ہمساہگ لوگا، اے دگہ ہمساہگ مردمن جنازہ شریک نہ بوتگا، صحیح نہ بوتگا۔ اے زمانگ دنیایا مارا ہنچو پرچتا، مارا ہنچو بوڈینتا، ہنچو مارے چہ براتان دیر کتا، ہنچو مارے چہ محبت اسلامی دیر کتا، ہر کا گوں وتا گیش نبی، کس پہ دومیا نرسیت۔ دعا بکنے اللہ اخوت، براتی، دوستی، یک دگرے بیمار پرسی، آئی گم، آئی ناداری، آئی ہر مشکل توکا اللہ تعالی مارا شمارا خبرگیری و فکرمند بیگے اللہ تعالی ای سعادت نصیب بکن۔ بگش آمین۔ دگہ جائے آقا نامدار، عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ، من عاد مریضا نادى مناد من السماء، طبت وطاب ممشاك، طبت وطاب ممشاك وتبوأت من الجنة منزلا۔ طبت وطاب ممشاك وتبوأت في الجنة منزلا۔ ابی ہریرہ فرمائنی، محمد عربی گوشت، اگر ہمسایگ پیرمرد بیمار بی، پیرزال بیمار بی، برات گہار بیمار با، ہمسایگ دوریں بیمار بی، اے مومن، تو شہ وتی لوگا در کپے، بہ ای نیت روے کہ ہمساہگ جست پرسی بکنے، ابا تی حال چونے، اماں تی طبیعت چونے۔ حضرت ابی ہریرہ فرمائنی، ہر وقتے کہ تو قدم جنگ لگے، محمد عربی صلی اللہ علیہ وسلم گو، اے مرد روکیں، تو ہم مبارک ئے، تئی ہر ہر قدمے کہ پہ بیمار ءِ حال پرسی ءِ واسطہ تو چست کنئے، ایر کنئے، تئی آ قدم، تئی آ مشی ہم مبارک ئے۔ طبت وطاب ممشاك وتبوأت في الجنة منزلا۔ او مرد، تو رپت وتی ہمساہگ ءِ حال آرگ ءَ، 5 دقیقہ یا 2 دقیقہ یا نشتے، آرا یک تسلی یے دا، تئی ہچ وقت گرگ نبی، ترا ہچ زر نہ لگی، تئی کارخانہ بند نبی، تئی نوکری ختم نبی، بلکن ترا چے رسی؟ محمد عربی فرمائنی، اے جوان کہ دو قدم شو وتی ہمساہگ ءِ حال پرسی ءِ واسطہ، اے جوان ءَ جنت ءِ توکا وتی واسطہ یک بلڈنگے اڈ کت۔ وتبوأت في الجنة منزلا۔ اے اللہ، اے سعادت مارا نصیب بکن۔ ابا، بے تفاوت مبو۔ اے اجتماعی چیزاں، اے درو اخلاق محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ رسول علیہ الصلوۃ والسلام فرمائے، اطعموا الجائع وعودوا المريض وفكوا العاني۔ اے مردم، تو شپ روچ بٹ گوشت اڈ کنے ورے وتی لوگ توکا، ریچش، اودا اشغالدانی بلدی ءِ ڈبہ توکا مانش کنے ریچے۔ او تو سہی نہ ئے کہ تئی ادا ہمساہگاں کسانوکیں چکانا پلک پلک کن بہ یک خشکیں چنڈے نگن۔ آ نا انصاف! محمد عربی فرمائنی، اگر لوٹے من تئی سفارش بکناں، من محمد قیامت تئی پارتی بباں، اگر لوٹے من ترا دوست بداراں و تئی شفیع قرار بگراں، گڑا برو وتی محلہ توکا پچا چنچو گشنگیں مردم ہا، گڑا ہمے بٹی کہ تو زیادیں اڈ کتا، یک یک سوغات ٹیکی پہ وتی گشنگیں ہمساہگانی واسطہ راہ دیان بکن۔ اطعموا الجائع۔ اگر مریض بو بازار توکا، بو ہامور یکیں بو ہامورے۔ اگر یکے آ کنڈا مریض بو، بلے گوں تو رابطہ ہی نیے، بلے گوں تو سلام علیک نیے، ولے دو کماشیں مردم، یک اہل علمی بروے، بہ یک عزت و شرفے مرد لوگا، اودا کہ رفتے، بگشے کہ اے بیمار، گوش دار کہ رسول علیہ الصلوۃ والسلام وقتی کہ بیمار کرا رفتا چی گوشتا، اے ہم من شمارا مرچی درس توکا گوشوں۔ اللہ، اذا دخلتم على المريض، قال رسول الله، اذا دخلتم على المريض فنفسوا له، فنفسوا له في أجله، فإن ذلك لا يرد شيئا ويطيب بنفسه۔ سبحان اللہ۔ اے عجیبیں، یعنی یک روانی علاجے، نفسیاتی علاجے۔ تو رپت بیمار کرا، بیمار دست چکا جت۔ اگہ تو دی تپ سہرے، سک گرمیں تپ، ہنچوش کہ تی دستاں برداشت نہ کن۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، بدن مبارک چہ تو سردیں، چو وشیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، پیشانی گرم، الحمدللہ۔ ما اشکتا تو سکا مریض بیتگے، بلے ہنی کہ ما اتکا ترا چارگا، واجہ بیماری ترا ویل کتا، الحمدللہ تو نی اڈ بئیگے تو ڈاڈے۔ بیمار ءِ روحیہ، آئی ءِ ہما ہمت چست بی۔ فنفسوا فی اجلہ۔ نہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، ہچ مشکل نہ واجہ۔ لا باس طہور انشاءاللہ، اے تی واسطہ پاکی ہے۔ تپ ہم روگا، تی گناہاں ہم ششتگ و دیر کتا۔ چو مبی نا، نی کہ رپت اودا، سلام علیک۔ سلام دا۔ اوہو، منی ناکوزاتارا ہنچیں تپی گونا، اے روچ ما چارے تپی دیگہ روچ پدا موما شو کل کو۔ اگہ بیمارا مرگی ہم مبی بیچارہ وتی روحا پاداں تچک کن پہ مرگ واسطہ۔ نا چو مکنے ابا، اگہ شما دی قبر لنٹ رستا نا، بگو نا الحمدللہ، تئی مسئلہ باز سبکے ہنی الحمدللہ۔ تو وتی تسلی ء بدئے، تو وتی خوشخبری آر ء بدئے، و اللہ مومن ء گپ ء مطابق فیصلہ ء کنت انت۔ تو کہ گوشئے تو وش ئے، ممکن رب کریم تئی دعایا قبول کار وش کنت۔ اے سیاست محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ اگر نہ، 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 اللہ ء وتی امید ہا، دگہ ظاہرا اے تپ واجہ کہ ترا گونے۔ چکاں نوں پرمائیت کہ وصیت کن۔ آ قبر جنوک پرمائیت نہ وتی قبر ء جان۔ اگہ اے بیچارگ مرگی مبی ہم یا رند نفس درکے۔ ابا اے ڈول نہ۔ برے شریعت مطابقا، اسلام مطابقا، قانون مطابقا، ہنچو کہ محمد عربی ابو جہل ڈولیں پلیتانی، ناپاکیں مشرکانی احوال پرسیا کہ چات جتا رسول بکپی توکا، ولیکن رسول رو، اے محمد سنت اے، اے محمد چیئے؟ سنت اے۔ حق المسلم علی المسلم خمسة، رد السلام وعیادة المریض واتباع الجنائز وتشمیت العاطس۔ عیادة المریض آئی توکا گونے، ہر وقت بیمار بوتے، برو بیمار احوال پرسی بکن۔ اے محمد سنت اے۔ بگش صلی اللہ، صلی اللہ۔ اسپتال برو، اسپتال برو، بیماران بچا، بلے تو پجش نیارے۔ کمال نے، ہر قدمے کہ تو جنگ ئے جنت روگ ئے، تئی روگ مبارک، تئی جند مبارک، او پد جنت توکا یک بلڈنگ 5 منٹ تو بنائینگ ئے وتی واسطہ۔ جنت توکا 5 منٹ تو بلڈنگ بنائینگ ئے۔ گڑا مردم انگو تر پشت بگیجی۔ انشاءاللہ یک دگر احوال پرسی کنے نا انشاءاللہ۔ درود شریف ختم کنے۔ اللہ، او منی برات، توجہ بکن۔ یک دگہ حدیث عجیبے منارا تی خدمت وانا۔ محمد عربی فرمانے، عن ابن عباس رضی اللہ تعالی عنہ، عن النبی صلی اللہ علیہ وسلم قال، ان النبی صلی اللہ علیہ وسلم دخل علی اعرابی يعوده وقال: لا بأس طهور إن شاء الله. قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى يقول يوم القيامة: يا ابن آدم، مرضت فلم تعدني. قال: أما علمت إن عبدي فلان مرض فلم تعده، أما علمت أن لو عدته لوجدتني عنده۔ بی بی حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے کہ اللہ سبحانہ و تعالی قیامت روچا محشر میدانا یک شخصی آرا یاری وتی دیما جستی کا، او اولاد آدم، یا ابن آدم، او اولاد آدم، من بیمار بوتاں، تو پرچے منی گندگا نیاتکئے؟ اللہ گوشی، مرضت، من بیمار بوتاں، تو پرچے منی احوال پرسی نیاتکئے؟ بندہ حیران، اللہ بیمار و نبی، اللہ چہ مریضی پاک ایں۔ ہاں؟ لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض۔ آرا واب نگی، گڈگ نگی، سستی نگی، بیماری نگی، اچ ہر چیز پاک ایں۔ و اللہ فرمانی کہ مرضت، من بیمار اتاں، تو منی احوال پرسی نیاتکئے۔ یعنی چہ مطلب؟ منی بندہ بیمار ات۔ منی بندہ بیمارا، تو پرچے نیاتکئے منی بندہ احوال جست کنگا؟ تو نزانئے اے منی بندہ، اگر تو وتی بیماریں برات جست کنگا بیاتکینتے، تو منا ہمودا دیتگ ات۔ سبحان اللہ۔ اے ہم بیمار ءِ یک مزنیں کراماتے کہ اللہ ءِ رحمت گوں بیمار ءَ ہمراہ ایں۔ اللہ ءِ رحمت گوں کئے ہمراہ ایں؟ بیمار۔ لا بأس طهور، ہچ مترسی، بیماری پاک کش مارا۔ یعنی اگر مردم بیمار ءِ ملاقات ءَ برو، اللہ ہمودا موجود ایں، اللہ ءِ رحمت ہمودا موجود ایں، اللہ ءِ معیت ہمودا موجود ایں، اللہ ءِ نصرت و حمایت و کمک اودا پر تو موجود ایں۔ تو احوال پرسی کنے، اللہ تئی ایدگہ مشکلانا حل کن۔ پرچے من بیمار بوتاں تو منی احوال پرسی نیاتئے؟ مولا تو مریض و نہ بئے؟ گوشی، نا، منی فلان بندہ بیمارا۔ اے بندہ، اما تعلم، آیا تو نزانے، اگر تو اودا بیہتینتے، بیمار جست بکتیں، من دیتگ تو ہمودا۔ چنانچہ ہمے ڈول اللہ گوشی، من گشنگ اتاں، شما نان ندا۔ اے کجام مردماں؟ اے ہما مردماں کہ یتیم بیچارہ تمامی شپا لاپ درد کنت، خوراک نی۔ اگر یکے برو یتیم را خوراک بوارینی، گویا کہ آئی خوراک رب العالمین را دات۔ دوستاں، براتاں، اے اسلام ءِ بہترین زرین اصولاں۔ دعا بکنیں اللہ سبحانہ و تعالی مارا محمد عربی ءِ اخلاق ءَ نصیب بکن۔ بگشے آمین۔ اللہ سبحانہ و تعالی محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ عفو و حلم ءَ مارا عنایت بکن۔ اللہ سبحانہ و تعالی مارا چکانی سر رحم کنگ ءِ توفیق بدن، ہمساہگ ءِ سر رحم کنگ ءِ توفیق بدن، وتی ہمراہ ءِ سر رحم کنگ ءِ توفیق بدن۔ مئے دلانی توکا اللہ تعالی اخوت و محبت اسلامیہ پیدا بکن۔ ما یک دگرے بیماری ءَ، یک دگرے مریضی ءَ، یک دگرے مرگ ءَ، یک دگرے مصیبت و مشکل وقتا اللہ تعالی مارا آیانی احوال پرسی و آیانی تسلی و تسکین دئیگے اللہ اے شرفا و آ جنت منزلا رب مارا نصیب بکن۔ اللہ مئے براتانی درستانی مشکلانا آسان بکن۔ و اے موضوع انشاءاللہ ہنگہ ادامہ دنت و اگر زندگی بو انشاءاللہ من چون گوشتہ کہ نیم نیم ساعت گیشتر بیان نکنیں، بخاطر ایشی کہ ابا تی نوار پر بو۔ برابر ہے نا؟ الحمدللہ، الحمدللہ۔ بہرحال براتاں دوستاں، و اگر کسی آرا مسئلہ ہا، مسائل ہا، آئی لوٹی وتی نماز بارہ یا روچگ بارہ یا مثلاً دگہ۔ جزاک اللہ۔ اے برات گوشی حاجی رحیم بخش چک بیمار ہے، آئی واسطہ، ہما علی واسطہ گوشی نا؟ ہاں۔ ہاں، اللہ سبحانہ و تعالی اے مریض ءَ را شہ وتی فضل ءَ اللہ شفاء کاملہ بدن۔ اے مولا، ما بارہا دعا کتا، ما بارہا تی بارگاہ اے بیمار واسطہ ما دعا کتا۔ و یقیناً تو لوٹے اے بیمار ءَ را چہ گناہا بشود صاف کنے۔ پرچے کہ ہر وقت کہ رب لوٹی بیمار ءَ را آئی گوستگیں گناہانا صاف بکن، گڑا آرا دراجیں بیماریان توکا مبتلا کن۔ آئی ءِ تکلیف ہمے دنیا ءِ توکا ایں، ولے آخرت ءَ گڑا آئی ءِ گناہانا اللہ ہمے بیماری ءِ ذریعہ ہمے دنیا ءَ شودی صاف کنت۔ دعا کنے، اے اللہ، علی ءِ جرم و تقصیر و گناہانا ہم معاف بکن و آرا صحت کاملہ، صحت عاجلہ دائمہ نصیب بکن۔ آرا ہمے ڈولا شفا بدے یا رب، کہ آئی ءِ چک، آئی ءِ پت، آئی ءِ قوم، آئی ءِ دوست، آئی ءِ براتاں ہچ پدا احساس مکناں کہ علی ءَ اے پیمیں بیماری بیتا۔ یا رب، بیمارانا شفا بدے۔ مولا، اے دگہ بیمار ہر کہ کہ ہستیں، اے بوہامور توکا، یا ہر جاگہ ہر مسلمانے، کوہ و دشت و بیابان و خیابان و جہل و برز و دریا و خشکیا، ہر اسپتال و لوگانی توکا، ہر جا کہ یک بیمارے ہست، آ اللہ اللہ کنگے مولا، مولا، آ بیماراں کہ ناامید کتن ڈاکٹران، اے اللہ، تو تمامیں طبیبانی طبیب ئے۔ یا رب، تو حضرت ایوب ءَ را یک منٹے توکا شفا دات کنے، گڑا اے بیمارانا ہم تو شفا دات کنے۔ مولا، ناامیدیں بیمارانا امیدوار بکن۔ ناامیدیں بیمارانا یا اللہ شفا نصیب بکن۔ تمامی مریضاں ہر کجا کہ ہستن مولا، درستانا صحت و شفاء کاملہ عاجلہ نصیب بکن۔ بخصوصاً اے بیمارے کہ آئی واسطہ دعا لوٹگ بو، یا اللہ مئے دعایانا آئی حقا قبول بکن۔ بازا اذانا؟ جی، 15 منٹ ہسا۔ خوب دعا کنے۔ شمارا اگر کسی آرا دگہ جستے۔ جی۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك. وأعوذ بك من شر ما صنعت، وأبوء لك بنعمتك علي، وأبوء بذنبي، فاغفر لي يا رب العالمين، ونبوء بذنبنا، فاغفر لنا يا رب العالمين، ونعوذ بك من شر ما صنعنا، ونعوذ بك من شر ما صنعنا، ونعوذ بك من شر ما صنعنا، ونعوذ بك من شرور أنفسنا، ونعوذ بك من سيئات أعمالنا. اللهم فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار وتوفنا مسلما وألحقنا بالصالحين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا مريضا إلا شفيته، ولا مريضا إلا شفيته، ولا عدوا إلا دفعته، ولا عدوا للإسلام والمسلمين إلا دفعته وخذلته، ولا حيا إلا هديته، ولا ميتا إلا رحمته، ولا حيا إلا هديته، ولا ميتا إلا رحمته وغفرته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم، فاعف عنا يا كريم. اللهم افعل بنا ما أنت بأهله، اللهم افعل بنا ما أنت بأهله، ولا تفعل بنا ما نحن بأهله، ولا تفعل بنا ما نحن بأهله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا حلالا طيبا ورزقا حلالا طيبا ورزقا حلالا طيبا ورزقا حلالا طيبا وعملا مقبولا وسعيا مشكورا وذنبا مغفورا وتجارة لن تبور وتجارة لن تبور. مولائے کریم، مولائے کریم بیمارانا صحت کاملہ نصیب بکن، وامدارانی وامانا ادا بکن، آیانے کہ کمبود روزگار و روزی دارنت، آیانی روزگار و روزیا فراوان بکن۔ یا اللہ، آیان کہ بیکارن، سرگردانن، پریشانن، آیانا حلالین شغل، حلالین کار، حلالین ہنر و رزق نصیب بکن۔ یا اللہ، مئے چک و جنینانا دیندار و صالح بکن۔ مئے چک و جنینانا قرآن وانوک بکن۔ مئے چک و جنینانا اسلام ءِ نماز ءِ رکن ءَ لوگانی توکا ادا کنگ ءِ پائبند بکن۔ مئے فرزندانا حافظ و عالم بکن۔ یا اللہ، اے بوہامور ءِ جوانانا اسلام ءِ شیدائی بکن۔ اے بوہامور ءِ جوانانا عالمانی مجلس ءِ توکا یا اللہ شامل بیگ و اودا شرکت کنگ ءِ سعادت نصیب بکن۔ مولا، ہنچو کہ اے جواناں مرچی تئی دین ءِ گوشدارگ ءِ واسطہ ادا یہتگ، مولا، اشانا کار ہا، اشانا مشغلہ ہا، ولیکن اشان وتی عالمانی حبران، تئی قرآن ءِ محبت ءَ اشان مغرب تا عشاء وتی وقت داتا۔ مولا، ہنچو کہ گندے بیمار ءِ پرسی و حال پرسی ءِ واسطہ، روکانی واسطہ تئی نبی ءَ گوشتگ آیانی واسطہ جنت ءِ توکا منزل و مقام اڈ بی۔ مولا، وتی نبی ءَ وعدہ کتا، ہر کسی کہ قرآن ءَ گوش بداری و نبی ءِ فرمان ءَ گوش بداری، تئی نبی ءَ اعلان کتا کہ منی رب اعلان کن کہ قد غفرت لکم، قد غفرت لکم۔ اے فرشتاں، شما گواہ ببے، اے مجلس ءِ گشوک و ہشکنوکانی من درستانی گناہانا معاف کتگاں۔ مولائے کریم وتی نبی ءِ آ مبارکیں مژدہ و خوشخبری ءِ توکا منا و منی اے اہل مجلسانا نصیب بکن۔ اے اللہ، مئے درستانی گناہانا معاف بکن۔ اے اللہ، مئے جرمانا معاف بکن۔ اے اللہ، ما خطاکار ایں۔ تو گوشتہ ہر بندے کہ خطا بکن، وتی خطایا پدا بمنی، منی بارگاہ بہ گریہ بکن، وتی ذلتا، وتی مسکنتا، وتی غربت قبول بکن، عاجزی و تضرعا، من آئی دعایا و توبہ قبول کناں۔ مولا، ما گناہگار و خطاکار و سیاہکار و بدکار ایں۔ اے اللہ، تئی رحمت و رحمانیت دروازگ مسجد ایں، ما یاتگیں دست برز کتگاں۔ اے اللہ، مئے گناہگارانی دستانا خالی مترین۔ یا اللہ، مئے دستانا شہ وتی رحمتاں پر بکن۔ یا اللہ، مئے روحا شہ وتی قرآن رحمت آباد بکن۔ یا اللہ، اے مسیتانا ہمے ڈولا چہ نمازیاں پر بکن۔ یا رب العالمین، ہر کسے کہ اے مجلس توکا ہر ڈول مشکل و حاجتے آئی را ہستیں، یا اللہ، وتی قرآن عظمتا، وتی توحید برکت مولا، وتی رحمانیت ناما، وتی رحیمیت ناما، یا اللہ، آئینی مشکل و مصیبت و آئینی حاجتانا پورا بکن، آئینی مشکل و مصیبتانا حل و آسان بکن۔ یا اللہ، آیاں کہ چہ دنیا ءَ رپتگ و مرتگ انت، آیانی دست ءَ ہچ نبی ءَ محتاج انت مئے دعایانی۔ مولا، مرچی ما آیان ءَ یاد کنیں، بلکہ باندا ما مرتیں، مئے چکان، مئے برات و مقتدیاں، بلکہ مارا وتی جلسہ و دعایاں یاد کناں۔ مولا، مردگانی سرا قبر ءِ توکا رحمت بکن۔ مولا، مردگانی سرا قبر ءِ توکا رحمت بکن۔ آیانی قبورانا شہ روضات الجنت قرار بدے۔ آیانی قبورانا شہ جنت فرشا فرش مان بکن۔ آیانی قبرانا شہ جنت چراغاں چراغ مان بکن۔ آیانی قبرانا شہ اودا یا اللہ چہ قبر ہر قسمیں کجگ و پرنچگ و لگتا، گرز و دار و سنگ و آہنا، مار و زیما، یا اللہ شہ ہر قسمیں مشکلیں عذابا آیانا قبر توکا آزاد بکن۔ یا اللہ، مئے زندگانی ءَ بہ حیا و مئے موت ءَ بہ ہمراہ ایمان بکن۔ یا اللہ، مئے موت ءَ بہ ہمراہ ایمان بکن۔ مولا، سکرات ءَ آسان بکن۔ مولا، موت وقت ءَ کلمہ ءِ ورد ءَ مارا نصیب بکن۔ یا اللہ، موت وقت ءَ مئے ہوش ءَ برجاہ بکن۔ موت وقت ءَ مارا کلمہ ءِ وانگ ءِ فکر عنایت بکن۔ یا اللہ، موت وقت ءَ مارا وصیت ءِ توفیق بدے۔ یا اللہ، و توبتن، یا توبتن، یا اللہ، قبل، اے اللہ، مارا توبہ مارا شہ موت ءَ پیشتر نصیب بکن۔ و توبتن قبل الموت، و توبتن قبل الموت، و راحتن عند الموت، و راحتن عند الموت، و جنتن و راحتن بعد الموت۔ یا اللہ، وتی فضل کرم ءَ قیامت ءَ نبی مبارک مجلس ءَ مارا شریک بکن۔ نبی مبارک دست کوثر ءَ مارا نصیب بکن۔ نبی مبارک پرچم و جھنڈے چیر ءَ مارا جاہ عنایت بکن۔ نبی شفاعت فہرست تا مئے نامانا داخل بکن۔ یا رب العالمین، مارا عرش عظیم ساہگ چیرا کہ سبعة یظلهم اللہ فی ظلہ، یا اللہ، مارا ہما ہفتیں جماعتان توکا شامل بکن۔ مارا وتی عرش بہترین سایہ نصیب بکن۔ مارا وتی رضایا نصیب بکن۔ مارا وتی دیدارا نصیب بکن۔ یا اللہ، چہ جہنم رسوائی نجات بدے، چہ جہنم عذاب نجات بدے، چہ جہنم مشکلات نجات بدے۔ یا رب، زند بہ حیا، موت بہ ہمراہ ایمان و آخری کلام مئے اے دنیا توکا، اے اللہ، کہ ما چمانا مچ کنیں، اللهم اجعل آخر كلامنا في هذه الحياة الدنيا لا إله إلا الله محمد رسول الله، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. دعا کنے اللہ تعالی اے شیشان مسلمانانا شہ اے ملحدیں روسیانی دست و قبضہ قدرت و پنجگا اللہ اشانا شیشان مسلمانانا آزاد بکن۔ اے اللہ، اے روسیانی ٹینک و توپ و اشانی بمب و اشانی خلبان و جہازانا اے اللہ یک منٹ توکا نابود بکن۔ اے اللہ، شیشانی ضعیفیں مسلمانانا آ سنگر توکا اسلام حفاظت واسطہ جان دیگایاں، یا اللہ، آیانا سنگرانی توکا کمک بکن، آیانا آیانی سنگرانی توکا نصرت بکن، یا اللہ، آیانا مضبوط بکن، یا اللہ، آیانا حمایت بکن۔ کشمیر مسلمانانا یا اللہ نصرت بکن، یا اللہ، کوسوفو مسلمانانا نصرت بکن، یا رب العالمین، افغانستان مسلمانانا کمک بکن۔ یا اللہ، اللهم انصر الاسلام والمسلمین اینما كانوا ومن كانوا یا رب العالمین۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد۔